الأرشيف. يغنيك عن هذه وهذه أذية، شعر ما هو بخراط ولا سواليف، ثروة جزالة من مشاعر ذرية، مع فلسفة وصفه تضيع التواصيف، جايب شعر الوصف 100%، ما جبته بدينار ولا معاريف ولا بعون فلان ولا عطية، ما جبته بدينار ولا معاريف ولا بعون فلان ولا عطية، جبته بعد سوق الحروف المراديف، ساعة يقول الراس خله عليه، ممثل الإبداع واشيل واضيف، ومثل القايد وخلفي سرية، واذا لبست الدرع وقدمت بالسيف، الفيصل خالد وانا اصبح سميه سميه، الله يرحمه مكرم الضيف رعى الوفا والمده الحاتميه. وإذا لبست الدرع وقدمت بالسيف، الفيصل خالد ونصبح سميه سميه، الله يرحمه مكرم الضيف رعى الوفا والمده الحاتميه، الحاكم اللي رد الاعداء مراجيف، الفيصلي مؤسس الفيصليه خالد وخالد وسر يا بارق الصيف، الذيب ما يبغى من احد وصية، قل السحاب الارض تحتاج تنظيف، عن كل قطرة ماء ما هي غنية، راحت حياة الكيف ومدور الكيف ما باقي الا طاري الشاذلي. قل السحاب الارض تحتاج تنظيف، عن كل قطرة ماء ما هي غنية، راحت حياة الكيف ومدور الكيف ما باقي الا طاريه الشاذليه. هذه يا ابو نايف عن الشك والزيف، وانا ادري ان هذه بعينك شوية، بس استمع للجاي والسمع تشريف، والحسنة حسنه وسيه بسيه، لولا حمام الريف اسطورة الريف، ودعت بدموع العيون الرضية، ونحرك الشامت ملاقيف وضعيف، كفيت عن دار الرديه والرديه موالفه قصة وغير المواليف، ما هي قصة قيس والعامريه، فكري بذكره دوم يضرب تصانيف، مع هاجس ما يترك العنصرية، عليها انا وعروق قلبي مصاليف، كله يقول انا لي الاولوية، والله يا قلبي لو ضلوعه تهيف لي يطير حول حماك المروحيه، والله لو قلبي يا قلبي لو ضلوعه تهيف لي يطير حول حماه كالمروحيه، يجيك لو دونك بروق وعواصيف، قوي وعزومه بذكرك قوية، بس انت قبل جرة الغطريف، لاحظ دوران الدماء الجريه، اسمك لاحظ دقق شوف اللي الان ماشي في اسمك ما بين اجزاء الدماء الخفية، هذه حقيقية ولا هي تخريف، معي في كل روحه وجيه، واذا مكذبني بليا تكاليف. تابع على قناتي الشاعريه مسلسل الابداع، قصة وتاليف خالد محمد شاعر الموضوعي. وسلامتك. ينثر لآلئها شاعرنا ناجي، فليتفضل. يلي تقول ان الغنى جمع.